جي تعالي. هاي هاوي فين تفهمنا فيه خيزيس كيفاش قابلت. ما كانش نحبها تسجيلها مع الاولاد. قلت لك وين تحشي لك حاول شو الزب. انا نتفكر في خاطر ال respect، الحكاية بدات juste الوقت طيح لس باش تعرفنا انا والولاد. قلت لك طيح لس خلى ولاد ال 08 يتشوفوا في 07، لساني ماضي نحط تحته باستينا نجرح اللامات. هما قالوا يربوا واحنا هنا في الحروف نربوا، فرق كبير بين اللي حك في راسه واللي حك في زبو. كي سعد بقير بين لحظة وضحاها نكرههم في اللي حبوا، ما عناش مع شرويل لما شوطنا في الشبكة. لا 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 وبي في فكرة باش يدبوا مش باش يتخبوا، كان في فكرة يحب على اشكال تحبوا تحبوا كان تتخبوا، كان ذيوب على حقوقكم كلبوا، تحبها في غيرك كان قلبوا، حد ولا فيه تحط وانا التو لخلطت على جلات شحط من اللي بهم لي ركبوا. يا ولدي اسكت يرحم والديك، راهو كيف تنصحك الجهل يعديك. كان جيت مشبعونيك راوي رافيك كيما اللويد باك تحت سكينة نجوم، علاش مشني رافي تواهيني كف نخرج المرا اللي فيه خاطر جاي نشبع فيه راني نموت عليه. حق سمعتك الخبر 500 مليون حيوان هبطوا سطلة ما مازالوا 7 مليارات يعملوا في سيلفي مع الحل. دي نفس الموضوع من قبل بيعوا الدنيا وشروا الكبر. دي الحاصل نزيدو نكملو نقولوا يا راجل انت شنيا رايك؟ رابك بال auto-tune يولي رايك. يا جي راي الحكاية موش في التنبير والفرايك، هكا تشوف اللي تعيط له على العشاء يفك الكبايك، وقت تعيط في الخلا تسمع صوتك كما ما عادش ضايق. هاو جاك اليوم ما والمايك عمل لي مايك مايك جوردن، حتى كيف نحكي الرابي مش normal. يي يي مايك جوردن، حتى كيف نحكي الريمي مش normal. يا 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 مايك جوردن، حتى كيف ريمي مش. والله.